موضوع چھ بدل کہ انسان چھ آسان بڑ لالچی حس چھنا ایمان وول تہ آسان ایمان کس حالت لالچی قیامت کے دہ یین تمس ون بندہ دل سے وچم پن حساب پن گنا یہ اس رب سند طرف اخ سہ پہ امس خوشی دن اخ طریق اخ کمس مومن بندس اس خوشی دن اخ طریق اخ کہ امس دپ اللہ تعالیٰ تل سا یہ چون گنا ات نظر ات دن ات لکٹ یوت گنا بند اندر کن سوچن شکر تو چھ بڑ گنا بڑ گنا اخ تہ امس کیا ہے اللہ تعالیٰ تو لکٹ لکٹ تم ٹھل گنا مطلب بڑے گنا مدِ مقابل تم لکٹ لکٹ گنا امس گمت یہ وچان اندر کن دن ہے ٹھیک گو بڑ یہ نئی یہ لکٹ یوت نئی تو مطلب ات پہ کر رب اعلان دپس میانہ بند یمن بنائی ژے مے ثواب یمن گنہن بنائی مے بند دپ یور نظ مے بڑ تھی تمن کیا گھس تمن بڑ نا بڑ ثواب سیدھی کتھا یہ نئی بندس بند آئے اللہ تعالیٰ پانے بسے بوڑ گولا کار تی روز لا حول ولا قوت او تاہی کیا کو بند ہے بند کو خوش دبر ربا بیسے مطلب پیشو ادھر کی سوچا شکر یہ چھنے بوڑ گولا بھی نہیں کہیں ایمیز دبنا ربا دبنا یہ بچی ہے چینی گولا یہ کیا شکر ہے اندر یہ کہنے آگوڑے انکار تی مطلب مگر مومن چھو دبی آنات میں نہیں شکر اندر شکر مگر خوش ہو بوڑ نا یہ تی گرف تم نہیں تم گوی فی الحال مطلب کیا تھا دل رب دس یہ سے گنا یوتا اجر سے بہت لکھان یہ کری مجھے کت مجھے تبدیل گیا نہ ثپے وی یہ دپان ربا تم مش بڑ بڑ گنا تم آس بہار ترس یہ وی یور پلداور رب کہ تم تک لا الہ الا اللہ کوتا عظیم رب العالمین رحمت رب مطلب ام سند بندس ست امہ قسم معاملہ کرنس مز تو رب رحمت ہتھ چھکن اور ان شاء اللہ امید اس کہ اللہ تعالیٰ تھی تم تعلیٰ کُلِ حال مگر ساروی کھت بوڑ چیز کیا شرک کرو نا ربس سی ان شاء اللہ کی تمس ٹھہراؤ نا شریف اگرے شراک تہ تھائن نا ہٹس پہ اللہ تعالیٰ مہ تھین سہ دہ ہین یہ مثال ون کاشر سمجھن یون کہ کوتاہ تہ گھن حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ کیا ون یم سات تم مے کرتا وصیت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا فرمائس فرمائس لا تشرک باللہ اذا استعنت فاستعن بالله عبد الله اذا استعنت يرسى مدد اسي مغن سكمس بنزي فاستعن بالله الله ترى مس مدد ان قتلت او حرقت اگر ت زندیک زالن یا تمرو اگر ت قتل او کرن یا ت یک زال قتل ت زند دزون کرجی برداشت مگر شرک رب سے کرجن کرن برداشت اور ساری کھت بڑ کامیابی تمس شخصس واللہ یہ سب سندس توحیدس پہ روز تھپ کرت الوحیت ربوبیت اسما و صفات کے لحاظ اور بے روز بڑے گنہوں نش بچن بڑے گنہوں نش روز بچن اور رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ان فرمودات احکامات نہیں حکم کے لحاظ امر عوامر منس ون تمن پہ رود عمل کرن اور بیم نواہی یعنی ممانیت چیز تمن پہ کیا رود پان بچاون اور انشاءاللہ اللہ تعالیٰ کرے ضرور استقار تیو امید اخ تیو امید اخ خوشی لحاظ کر بیان اچھا بعض وقت سوچن تھی کوتا چھو زانن کہ اللہ تعالیٰ کرے مغفرت پانس تان انسانس یوت ہو امید تھائے ربس پہ یوتا تھی امید بڑھو نا ربس پہ مغفرت تیوت تہندی خطر غفار یوت دپ نا مش باسان کی رب دبی تی صحیح ٹھیک کریں بہت سزرا یعنی بند ون نا مش باسان یہ بند چھنا سوچن یوتا تم ربس متعلق سوچ تم سند خطر رب سن رحمت تہ ذہن یوت سہ دماغ تھی نا یل تیوت رب سن رحمت تم سر تین سمجھ مگر امید افزس پہ بنان کہ امید بنان کت پہ حقس پہ اگر یہ میٹرک مز ایگزام کس دیت تمہیں پہ رزلٹک دہ کل کت وار کر مگر یہ کمس رزلٹ بوزن یہ امس طالب علمس پنہ خطر رزلٹ کس دہس رزلٹس پیار کی امس ایگزام کی وزی سہ ہینڈ اوور پن پیپر کران امس پتہ رزلٹ بن بہت پاس کن چھس کن پتہ دن حس مجھے امید بہ نیر پاس یہ بوڑھ بے وقوف بچہ نا حس ٹھیک باسان ڈیڈی ونان ابو ونان گری مول ونان گوبرا ٹھیک باسان نا حس ان شاء اللہ امید پاس نیر تو ٹھہر پیار ون نا رزلٹ کی دہ پائی چھا
اگرے طالبن پائی چھو ون رزلٹ کی تو اہل یہ ماں کل دھوتم زمین پہ یہ کھسا کن ٹوٹ سی پیار بت پیار وچ دان دھوت ات کھسا کوٹ کن امتحان دھت مے نہ ابا جان ون پتہ باسا پاس کی فیل مشین پانس پی کھین مول چھس بہ ون امی منع کیا یہ کیا یہ پنو زنگو فیل چھوتی کتھ اس ون کی طالب علم سن خطر رزلٹ دس یہ تمس خطر پیار وپرن خطر امس پیپر دن وز پتہ بہت پاس کن تھی سمجھ اتھے پہ تھی تم امید مے رب مغفرت انشاء اللہ کر ضرور مگر یہ کت پہ تیس امید تھی ربس پہ گنڈت تیس امید تھو ان شاء اللہ لبو تھی اللہ تعالیٰ تمہیں کھت زیادہ تھوت تو بوڑھ نم وسعت رحمتی علی غضبی وسعت رحمتی علی غضبی مین رحمت رب دبن مین رحمت وسیع علی غضبی مینس کت پہ غضبس پہ رحمت اوسع رحمتن کور غلب کت پہ شرط سبحان اللہ ان شاء اللہ کہ مگر شرط التوحید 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 اگر شرک اس نا ساری کھت گند اللہ تعالیٰ بروٹ کن انسان سو اس شرک اس کر انما المشرکون نجس او بیان کر نجس گندگی یہ مشرک سو مثال اور رب سے دربار میں مشرک تھوت تلنا امس کن وچی اللہ تعالیٰ نہ وچی پنس ربس نہ وچی پنس ربس وچی نا مشرک تیوت اس عذاب کی چان تمہ خطر اس بوڑھ عذاب کہ تھی پنس ربس نہ وچن مطلب یہ روز تمہ اندر کن کنڈ اے دنیا مز کریا میں انکار ربس قیامت مگر ون تہ ام پہ گھس اندر تلواس اخ پید بوچھان رب جہنمس تھی تلواس اندر پید آگو نا یہ کس دزن نبرم دزن جہنم بیاو گو یا اسی اندر منس اندر دزن وچھان رب کس یم سی میں غدیرل کر یہ وچھان بہ آخر رب چھس نا سہ ہے بہ حد وچھان مطلب یہ اس تمس بوڑ عذاب یا اخ عذاب امس رب سن دیدار نصیبس اور جنتی گزن جنتس تمن اسی جنت میوجات اس نا مگر بوڑ نعمت کیا تہ خطر دیدار رؤیت اللہ اللہ تعالیٰ سن ور آسن پنس ربس وچن شہلاون آسن پن سوری وجود کم سیت دیداری اللہ تعالیٰ مے تہ تین اللہ تعالیٰ تر اندر یہ سا یہ ان شاء اللہ تمنی اندر دیدار کے رب سن